ڏيهه پرڏيهه ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا کيکير آسودا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. عمرڪوٽ ۽ ٿرپاڪر ضلعي جي چيلهار ڇاڇرو ڪانٽيو مٺي ڏيپلو ننگر پارڪر ڪجلاسر ڪارونجهر سان گڏ نيڻيسر کان ٿيندي ڪاسبي کان ٿيندي ٿر جي ٻئي وڏي علائقي ڍاٽ جي عمرڪوٽ واري علائقي کوکڙا پار، ڇور، نيو ڇور، پٿورو، سامارو، ڍورنارو ۽ جمعو سومو کان ٿيندي اڇڙي ٿر وارا علائقا ويندي سيدائو، ڀرڙائو سميت سڄي سنڌ پاڪستان جي ڪنڊ ڪڙڇ ۾ موجود منهنجي ماروئڙن، ڍاٽيڙن ۽ سانگيڙن کي به پڻ ڀليڪار. ان سان گڏ ليڪي جي ان پار بارڊر جي ان پار جيسلمير، ٻاڙمير، بيڪانير، جوڌپور، ڇوٽڻ، ڏونگر سميت رڻ ڪڇ ۽ ڪڇ ڀڄ ۾ وسندڙ ڍاٽيئڙن، ماروئڙن، مارواڙ جي ڍاٽ جي معصوم مٺڙن پيارن ماڻهن کي به welcome, ڀليڪار، خوش آهيو آباد آهيو. پنهنجي يوٽيوب چينل تي حاضر آهيون پاڻ پنهنجي نئين وڊيو سان گڏ ان سان گڏ توهان دوستن کي گذارش آهي ته پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي سبسڪرائب ڪريو ۽ توهان کي وڊيوز پسند آهن وڻن ٿيون سٺيون لڳن ٿيون ته انهن کي لائڪ ڪريو شيئر ڪيو ۽ ڪمينٽ ڪريو ته پنهنجا ماروئڙا ڍاٽيڙا جن جي بابت لوڪ گيتن جي بابت لوڪ گيتن جي ڪهاڻين داستانن جي بابت جيڪو پاڻ انهن وڊيوز ۾ ڏئي رهيا آهيون توهان کي بهتر ۽ سٺا لڳن ٿا يا انهن ۾ ڪا اڃا به ڪا تبديلي ڪجي جيڪا به توهان جي راء هجي اها ڏيو ۽ پنهنجي ٿرٿاڪ ٽي وي چينل کي سبسڪرائب ڪريو ته جئين هر نئين وڊيو جو نوٽيفڪيشن توهان تائين ايندو رهي. جي ها دوستو سڄي دنيا جي اندر جيڪي به فلم آرٽ ۽ موسيقي جي جيڪا دنيا آهي ان ۾ جيترو راجستاني ٿري ڍاٽڪي ۽ مارواڙي لوڪ گيتن ۽ انهن ۾ ڳايل جيڪي هار سينگار جا نمونا آهن ۽ جيڪي حسن جا نمونا آهن خوبصورتيء جا نمونا آهن جن کي بيوٽي چئجي بيوٽي لڪ چئجي ۽ لوڪ گيتن لوڪ گيتن جي اندر به ان قسم جو جيڪي آهن سي اهي هار سينگار جون ۽ مختلف تاريخي ثقافتي خوبصورتين جو ذڪر آهي اهو سڄي دنيا جي اندر ڀلي تان آمريڪا برطانيا دنيا جا ٻيا جيڪي به حصا آهن انهن کي گهمي تان ڏسو پر توهان کي راجستان، ڍاٽ ۽ مارواڙ جو جيڪي خوبصورتي آهي، ان جا جيڪي منظر آهن، اهڙا ڪٿي به نٿا ملي سگهن ۽ انهن منظرن ۽ گيتن کي ۽ انهي حسن ۽ بيوٽي کي، انهي راجستاني لوڪ بيوٽي کي، انهي راجستاني هار سينگار کي سڀ کان وڌيڪ جيڪو خوبصورتي واري انداز سان ڳايو آهي، ٻين فنڪارن به ڳايو آهي پر حيدر رند ان کي نئين رنگ ۽ ڍنگ، اسٽائيل ۽ انداز سان پنهنجي لوڪ گيتن ۾ ڳايو آهي. خاص طور تي ڏورو، جهيڏر، موران ٻائي، ڪانگلڙي ٿي اڏي، لاري لوڏئي اڏي ۽ ٻيا خوبصورت گيت آهن. ڪانگسيو آهي. پوپٽيو اهي، بنا ري بنا ۽ ٻيا کوڙ گيت. هاڻ انهن گيتن ۾ هن ذڪر ڪيو آهي ٿر جي نينبوڙي، ٿر جي هنسلي، ٿر جا جيڪي معنيٰ پهراڻ آهن جيڪي جيڪي زيور پهرڻ وارا انهن جو ذڪر آهي جنهن ۾ هنسلي، ڪڙڪون، نينبوڙي، نٿ ٽڪو، هٿ سنڪڙو ۽ ان سان گڏو گڏ جيڪو سو پازيب، جهانجهر، ڪڙيون ۽ سون جا جيڪي به ٻيا جهمڪا، موريا، ٽيلڙيون ۽ ٻيا کوڙ سارا هار سينگار جا رنگ ان ۾ ڪپڙي جا به جيڪو سو ان ۾ ٻانڌڻو اوڍڻ ۽ پڙو ڪارو اودو ڪارو ڪاڪريچو جيڪو ڍاٽ راجستان ۾ لوڪ پڙو جيڪو استعمال ٿو ٿئي پهراڻ ٿو استعمال ٿئي ان جو ذڪر آهي ۽ ان سان گڏ ٻيا کوڙ سارا منظرناما حيدر رند پنهنجي گيتن ۾ فلمايا آهن پر اهو هار سينگار سڄي دنيا ۾ مشهور ڇو آهي اچو ته ان تي اڃا پاڻ تفصيلي ڳالهايون. راجستاني هار سينگار وڌيڪ مشهور ان ڪري آهي جو راجستان جي اندر هڪڙا پنهنجا ڪلچرل ۽ هسٽاريڪل پنهنجا دور آهن اتي راجپوتن جي حڪمراني رهي آهي اتي سومرا سما ۽ ڪيئي ٻيا جيڪي حاڪم هتي ڍاٽ ۾ راجستان ۾ حڪومت ڪري چڪا آهن ۽ خاص طور تي جيڪا ٺڪرن جي رهي آهي گورنمينٽ سوڍن جي رهي آهي ان دور جي اندر ۽ سومرن جي حڪومت جي دوران هي ڍاٽ پرڳڻو هي ٿر راجستان ويندي مومل جي ڪاڪ واري ان پنڌ تائين ڪاڪ جا جيڪي آهن سي ڳاڙها پاڻي ۽ ميرپور ماٿيلي جي اندر موجود مومل جي ماڙي، ٻيا تاريخ جا هسٽري جا ڪيئي کوڙ سارا رنگ آهن جيڪي هنن لوڪ گيتن جي اندر ۽ ان حسن جو اهي هڪڙو سبب آهن. ته جيئن مون توهان کي ٻڌايو پئي ته ڍاٽ جو جيڪو آهي سو خوبصورتي ۽ هار سينگار سڄي دنيا جي اندر هالي ووڊ بالي ووڊ سڄي دنيا جي انٽرنيشنل آرٽ موويز انٽرنيشنل فلمي دنيا انٽرنيشنل بيوٽي فيئر جيڪي ٿين ٿا فيئرويل جيڪي ٿين ٿيون فيسٽيولس جيڪي ٿين ٿا انهن سڄي دنيا جي اندر ڌوم مچائي ڇڏي آهي ان ٿر جي ڪلچر ڍاٽ جي ان مارواڙ جي ان رڻ ڪڇ جي ڪڇ ڀڄ جو گجرات جو جيڪو ماڻهو آهي ۽ مارواڙ جو بيڪانير جيسلمير جو جيڪو ماڻهو آهي ان جو جيڪو آهي سو اسٽائل انداز ان جو جيڪو سو پهراڻ لب لباب ان جا سمورا رنگ ڍنگ اهي مشهور آهن سڄي دنيا جي اندر رڳو انهيء ڪري جو اهي سڄي دنيا کان ۽ ٻين دنيا جي خطن ۽ علائقن کان مختلف آهن. مختلف ان ڪري آهن ته اهڙي قسم جو ڪو به خوبصورتي ۽ حسن ۽ خوبصورتي جو جيڪو سو ۽ هار سينگار جو جيڪو رنگ ڍنگ آهي اهو ڪنهن به ٻئي خطي ۾ ناهي جيئن مثال جي طور تي ٻانهن ته ٻانهن جيڪا آهي مڪمل ان ٻانهن سڄي مڪمل ٻنهي ٻانهن ۾ جيڪي راجستاني چوڙا آهن اهي معنيٰ هندو مسلم سڀ جيڪي راجستان ڍاٽ ۾ وسن ٿا رهن ٿا اهي پائين ٿا. ۽ ان سان گڏ جيڪو آهي سو ساڙهي ۽ ان جو جيڪو پولڪو آهي ان سان گڏ جيڪو آهي سو گهاگهرو آهي يا مثال جي طور تي جيڪو ڪارو ڪاڪريچو يا ڪارو اودو جيڪو چوندا آهن پهراڻ اهو جيڪو ڍاٽ جي اندر جيڪو سو مسلم ڪميونٽي جيڪو استعمال ٿي ڪري ۽ ان اتان جيڪا هندو ڪميونٽي آهي جيڪي راجپوت آهن يا ٻيون جيڪي برادريون آهن کوڙ ساريون ٻيون برادريون آهن مختلف آهن ۽ ڪنهن جا نالا ڪيترا کڻجن، انهن سمورن ۾ جيڪو پنهنجو اهو ڪپڙي جو استعمال آهي، زيورن جو استعمال آهي ۽ ان کان علاوه جيڪو سو ان جي اندر جيڪو سو بيوٽي جو جيڪو استعمال آهي جيڪو جي جي بيوٽي پارلرن تي باقاعدگي سان جيڪو جي ٿئي ٿو ميڪ اپ جو انداز آهي اسٽائل اهي سمورا رنگ ڍنگ جيترو خوبصورتي ۽ انتهائي پيار ۽ محبت سان ٿر ۽ ڍاٽ ۽ راجستان جو اهو ڪلچر مشهور آهي سڄي دنيا جي اندر اهڙو ڪوئي ناهي. هاڻ اچون ٿا لوڪ گيتن تي هاڻ انهن ان ان قسم جي جيڪا خوبصورتي آهي ان قسم جو جيڪو اسان جي تاريخ ۽ ثقافت آهي ان کي وري اسان جي هتان جي لوڪ ڏاهپ جي ڏاهن ماڻهن ۽ سگهڙن شاعرن روين روي ڪوي ۽ جيڪي ڳائڪ آهن جيڪي فنڪار آهن ۽ جيڪي ڏاها ماڻهو آهن، وڏا جيڪي عقل وارا ماڻهو آهن، اڪابر ماڻهو آهن، انهن انهي خوبصورتين کي، انهي حسن کي، انهي هار سينگار کي پنهنجي لوڪ گيتن ۾، پنهنجي ڪهاڻين ۾، پنهنجي ناولن ۾، پنهنجي شاعريء ۾. محفوظ ڪيو آهي ۽ ايڏي زبردست انداز سان محفوظ ڪيو آهي جو اهو لٽريچر اهو ادب اها شاعري اهي گيت اهي لوڪ چوڻيون اهي لوڪ ڏاهپ اهي جيڪي آهن سي دوها آلاپ سڄي دنيا جي اندر سپر هٽ آهن مشهور آهن اڄوڪي هن وڊيو ۾ ايترو ئي ملداسين وري.